اج کل مرد حضرات ہون یا خواتین ہون، انہاں نے چہرے پر جدوں رونق نہ ہووے نا، تے فیر ساری چیزاں ہی مندیاں لگنیاں۔ تے تساں اگر اس طرح نی گلاس سکن تساں چاہینی ہے، بالکل صاف ستھری، کوئی اس نے اوپر داغ دھبے نہ ہون، کوئی جھریاں نہ ہون، کوئی بلیک ہیڈز نہ ہون، تے تساں اج نی صحیح ویڈیو پر آئے ہو۔ اج اس ویڈیو سارے تساں اس نے سلوشن ملسن، تے نالے اور ٹپس اینڈ ٹرکس تساں واسطے اساں لے کے آئے ہاں۔ تے تساں بس اے کرنا ہے کہ ویڈیو کی آخر تک ضرور تکنا ہے اور اس تو فائدہ چانا ہے۔ اور تساں کوئی ایک بھی ویڈیو، ایک بھی ٹپ اگر تساں اچھی لگے تے تساں ویڈیو لائک کر کے ساڑے چینل کی ضرور سبسکرائب کرنا ہے۔ تے آؤ، وقت ضائع کرنے تو پہلے اساں سٹارٹ کرنے آں اج نی پہلی ٹپ۔ تے اس طرح تکو اساں دھنیا یا سبزیاں وغیرہ کٹھیاں لے آونے آں تے کیا ہونا ہے کہ اے فوراً مرجھا جانیاں، اپنی تازگی ختم کر چھوڑنیاں۔ لیکن تساں اگر چاہنے ہو نا کہ اے دیر تک اسے طرح فریش رہن، خراب نہ ہون، اور تساں 3-4 دن بالکل آرام نال استعمال کرو، تساں پہلے انہیں صاف ستھرا کر کے، گند شند جیڑا اس نے وچ کڈ کے، دھو کے، ایک گلاس یا شیشے نی کوئی بوتل شوتل ہووے پانی آلی، کھلے منہ آلی، اس نے وچ با کے اس طرح تساں رکھ سکنے ہو۔ اس طرح رکھنے نال اے ہوسی کہ دھنیا مکمل جیڑا ہے نا، تازہ رہسن، خوشبو وی ختم نہیں ہون لگی۔ تے تساں چاہے فریج نے اندر رکھو یا فریج تو باہر رکھو، 2 دن بعد وی جے تساں انہیں استعمال کرو گے نا، بہت ایک دم فریش ہوسن۔ تے فیر تساں بس جتنا تساں چاہینا ہوسی، اتنی تساں اتھوں کڈو، کڈ کے استعمال کرو، باقی تساں گلاسا وچ با کے رکھ چھوڑو۔ چاہے پانی اگر تساں چینج کرنے ہو، فیر تاں بہت زیادہ تازہ رہسن۔ تے 3-4 دن اس طرح تساں بہت آرام نال دھنیا استعمال کر سکنے ہو۔ تے آؤ تکنے آں اگلی ویڈیو کیا ہے۔ اس تو پہلے اگر تساں پچھلی ویڈیو پسند آئی ہے تو پلیز ضرور لائک کر چھوڑو، تے چینل پر پہلی بار آئے ہو تو ضرور سبسکرائب کرو۔ تے اے تکو اس طرح نے پولیتھین شاپر وغیرہ اساں کول بہت زیادہ ہونے، تے اساں کدے کتھے جھمڑ بنا کے بائے ہونے تے کدے کتھے بائے ہونے۔ اگر انہیں اساں سوہنی طرح آرگنائز کر کے رکھاں تے کچن وی گندا نہیں لگن لا، میسی وی نہیں ہون لا، تے نالے اساں ٹائمے پر چیز اساں مل وی جائے گی۔ اس واسطے تساں کیا کرنا ہے، سارے شاپر شوپر جیڑے وی تساں کول ہین تے تساں لینے، انہیں پہلے صحیح طرح نال سدھا کر دینا ہے۔ سدھا کرنے تے بعد کھول کے تساں انہیں، تے فیر تساں انہیں ٹھپنا شروع کرو۔ ٹھیک ہے، جس طرح تساں ویڈیو وچ تکنے ہو نا، بالکل اسے طرح انہیں تساں ٹھپ ٹھپ کے، یقین کرو، اے کرنے وچ 2 منٹ وی نہیں لگنے۔ ٹھپ ٹھپ کے نا تساں تے سائیڈ پر رکھنے جاؤ۔ پہلے تے میں سارے کھول کے انہیں سدھا کراں تے فیر تساں میں اگلی گل بانی آں۔ تے اے جیڑے شاپر نے، بڑے کمے آلی چیز نے۔ تساں اگر ڈسٹ بن اپر استعمال کرنے ہو یا فیر تساں جتھے وی استعمال کرنے ہو، ٹائملی تساں مل جان گے، تساں ٹائم وی بچے گا۔ تے فیر تساں جیڑے خرید کے شاپر آننے ہو نا، انہاں تو وی جان چھٹ جاسی، چنگے بھلے پیسے وی بچ جانے۔ تے اے اس طرح کر کے فولڈ کر کے جیڑا اس نا کونا ہے نا، اس نا جیڑا ہینڈل ہے، او ہینڈل اس نے وچ اس طرح تساں با چھوڑسو تے فیر اے واپس کھلن نہیں لے۔ اے جس طرح تساں ویڈیو وچ تکنے پے ہو۔ اچھی طرح نال ساریاں شاپراں اساں فولڈ فولڈ کر کے تے فیر تساں میں دسنے آں اگلا کم تساں اے کرنا ہے۔ اے ہی ہے جے تساں ڈسپوزیبل برتن تے تساں کول آونے ہوسن نا، کھا پی کے تے ڈسٹ بن سٹنے تو پہلے انہاں نے پیسے وی پورے کریا کرو۔ تے میں سٹنی نا تے میں ضرور استعمال کرنی آں۔ تے اے تکو جیڑے شاپر ہن نا، سارے اس نے وچ با چھوڑو۔ اگر تساں کول زیادہ شاپر ہن تے تساں بڑا ڈبہ وی لے سکنے ہو۔ تے بس بند کر کے تساں کتھے سائیڈ پر رکھ چھوڑو۔ اس طرح کیا ہوسی، شاپر ٹائملی تساں مل وی جان گے تے بکھرے برے وی نہیں لگن گے۔ بس جسے تساں چاہینے ہون تے ایک شاپر کڈو، استعمال کرو، باقی ڈبہ تساں بند کر کے رکھ چھوڑو۔ تے اے نا اے مزیدار جی ٹپ، ضرور دسے کہ تساں پسند آئی ہے یا نہیں پسند آئی۔ تے آؤ تکنے آں اگلی ٹپ کیڑی ہے، تے فیر ٹائم ہی ضائع نہ کرنے۔ اے اگلی ٹپ ہے جی، اے پریشر کوکر تے اساں استعمال کرنے آں، روٹی شوٹی، کھانا شانا جیلے اساں بنانے آں، کدے چاول بنانے آں، کدے اساں دالاں بنانے آں، نالے گوشت وی بنانے آں، تے اس طرح تے بہت زیادہ گیس سڑنی ہے۔ لیکن سم ٹائمز کیا ہونا ہے کہ اساں نا پریشر جیڑا کوکر ہے، اس نے جیڑے پیچ شیچ ڈھلے ہو جانے ن، تے بجائے فائدے نے اساں اے نقصان ہونا ہے کہ اساں پتہ ہی نہیں ہونا۔ اساں سوچنے آں 5 منٹاں اچ کھانا بنسی، لیکن جیڑا تکنے آں تے ساری گیس لیک ہو جانی ہے۔ اگر تساں نال وی ایہہ جیا کوئی مسئلہ اچانک ہو جائے، گھر مہمان بیٹھے ہون، تے فیر تساں کس طرح پکانا ہے؟ اے تاں بڑی مشکل ہو گئی ہے، گیس وی خرچ ہو جائے گا، چیز وی گلے گی نہیں۔ اس واسطے تساں اے کم کرنا ہے کہ گدے آٹا تاں ہونا ہی ہے نا گھر، بس ایک نکا جیا پیڑا تساں لے لینا، او پیڑا لے کے جس جگہ پر پیچ ڈھلے ہوئے ہون نا، اس جگہ پر تساں اس پیڑے کی چموڑ لینا۔ بہت چنگے طریقے نال موٹا جیا پیڑا لینا ہے تاکہ بہت چنگے طریقے نال کوئی سائیڈاں پروں گیس شیس باہر نہ نکلے۔ اے جگاڑ جیڑے ن اساں بچپن توں اپنی امیاں کولوں وی سیکھے ہن تے بڑے کم آونے آلے جگاڑ نے، تساں ایک دفعہ ضرور آزمائے۔ ہن تساں جس ٹائم اسی بند کرو گے نا، تے تساں نا کم ہو جائے گا وقتی۔ تساں بعد وچ پریشر کوکر ٹھیک کرانا ہے۔ اے صرف فرسٹ ایڈ نے طور پر تساں اسی استعمال کر سکنے ہو، اسی لانگ ٹائم پر تساں استعمال نہ کر سکنے، ورنہ نقصان ہونے نا وی خطرہ ہے۔ تے اس طرح فیر تساں اپنا کم جیڑا پورا کرسو، تساں نا ٹائم وی بچ جائے گا، کھانا وی بن جائے گا۔ تے بس فیر تساں بعد وچ جلے وی تساں وقت لبھے تے اسی ضرور ٹھیک کرواؤ۔ تے امید کرنی ہے ٹپ وی تساں نے بہت کم آوسی۔ تے آؤ تکنے آں اگلی ٹپ کیڑی ہے۔ اج نی جیڑی اگلی ٹپ ہے نا، او وی بڑی کمے آلی ٹپ ہے۔ اے کلاتھ کیچر تے تساں کول ہونے ہی۔ کلاتھ کیچر ہی تساں صرف کپڑے لانے واسطے استعمال کرنے ہو، لیکن اسی اساں کچناں وچ وی استعمال کر سکنے آں۔ او کس طرح کر سکنے آں، او میں تساں کی دساں۔ اے تکو، اے سپنج ہے نا، جیلے اساں برتن دھونے آں، کوئی اتھے پھینک چھوڑنے آں، ادھر پھینک چھوڑنے آں، اک تے پانی ساری شیلفے پر ٹہی پینا، تے دوا اس نی اے شکل بن جانی ہے۔ تے نالے اس نال اگر کوئی کھانے نی اک چیز وی باقی رہ جائے، پیلیاں شیلیاں، چونٹیاں شونٹیاں اس نال چمٹ جانیاں، تے فر جراثیم وی بن جانے، فر ٹائم وی زیادہ ضائع ہونا، صفائی وی نہیں ہو سکنی۔ اے کلاتھ کیچر تساں دو لے لینے، تے اس نے پچھلے حصے پر اس طرح کر کے تساں لائی نے، جس طرح تساں ویڈیو وچ تکنے پے ہو۔ اے جیڑی چھوٹیاں چھوٹیاں ٹپاں نا، بڑے بڑے کم وی کرنیاں نے، کچن وی آرگنائز رہنا اور اپنے کم بہت زیادہ آسان ہو جانے۔ روز روز صفائیاں چوں وی اساں بچ جانے آں۔ تے بس تساں شیلف پر برتن دھونے توں بعد اس طرح رکھ چھوڑنا، سارا پانی وی نچڑ جائے گا، کوئی چینٹیاں شینٹیاں وی نہیں ہون گیاں، تے اور زمین تھوں، شیلف تھوں تھوڑا اچا وی ہوئے گا، یعنی کہ اس اپر کوئی چیز ٹچ نہیں کر سکن لگی، تے صاف ستھرا وی رہے گا، تے اس طرح میسی وی نہیں ہون لا۔ تے اے نا، اے وی کمال نی ٹپ، تساں ضرور آزمائے اور اپنے کچن نی آرگنائز کر کے رکھے۔ ٹھیک ہے جی، آؤ تکنے آں اج نی اگلی شاندار جی ٹپ۔ تے ادھر تکو تساں، ماڑے ہتھے وچ اک پتھر تساں نظر آنا پیا نا۔ اے تکنے وچ اک عام جیا پتھر ہے، چٹا سفید، لیکن اس نی اگر میں اتھے خوبیاں بیان کراں نا تے وقت کم پڑ جائے گا۔ تساں جیلے نائیا نی دکاناں پر جیڑا مرد حضرات جانے نا، اس نا جیڑا فرنٹ ڈیسک ہونا ہے، اس نے اپر اے چیز ضرور ٹکی ہونی ہے، کیاں کہ بڑی کمے نی چیز ہونی ہے۔ شیو شوو کروانے تھی بعد نائی اکثر تساں نے منہ اپر ضرور رگڑنا ہے، تاکہ بال وی منہ نے پتلے ہو جان تے چہرہ بھی بالکل ہشاش بشاش رہے۔ تے پہلی چیز تے اے ہے کہ اساں پوری پوری جیڑی کھٹی ہے، اے تے لانی نہیں، نقصان دینی ہے۔ اسی چنگی طریقے نال دھلائی کرنی ہے۔ دھلائی کرنے تھی بعد تھوڑی محنت کرنی ہے، چٹا ہونے واسطے محنت تے کرنی پینی ہے نا۔ تے فیر تساں اسی چنگے طریقے نال اس نا پاؤڈر کڈ لینا، کوئی چاہ نی پونی وچ چھان کے۔ تے اے تکو، اتنا فائن پاؤڈر بن گیا سی کہ بالکل کوئی اس نے وچ اساں ہن نقصان نا خطرہ نہیں کہ اساں نی جلدی کوئی نقصان پہنچاسی۔ فیر تساں سوہنا جیا شیشہ یا پلاسٹک نا باؤل، اک کٹوری اک لے لینی ہے، اس نے وچ تساں اک چمچ بھر کے باہر نا چاول نا آٹا۔ چاولاں وی تساں پیس کے آٹا بنا سکنے ہو، بنیا بنایا ہی ملنا، لیکن گھر جیڑی بنی چیز ہونی ہے، اس نا مزہ ہی الگ ہونا ہے۔ اس تو بعد تساں اے پھٹکڑی نا پاؤڈر تساں اک پنچ چوں، اک چٹکی تو تھوڑا جیا زیادہ لینا۔ پھٹکڑی بہت زیادہ استعمال نہیں کرنی۔ اساں اپنی جلد ہی اسی طرح خراب کرنے آں کہ اساں پوری ویڈیوز تکنے ہی نا، تاں اپنے حساب نال جیڑی چیزاں بانے آں تاں او بجائے فائدے نے نقصان دے۔ اس وجہ تو اساں تساں کی آخنے آں کہ ساڑی ویڈیو پوری تکیا کرو۔ دوواں چیزاں ہی بہت چنگے طریقے نال مکس کرنے تھی بعد اساں اس وچ اگلی چیز باساں، او وی ہے ملٹھی نا پاؤڈر۔ اے وی گھرے نا بنیا ہے۔ ملٹھی نی لکڑی آن کے نا، اسی پیہ کے گھر میں بنایا ہے، تے گھر بنایا کرو، اے بہت چنگیاں چیزاں ہونیاں۔ تے اے وی جتنا چاول نا آٹا ہوندا نا، اتنا ہی تساں لیسو۔ ہن میں تھوڑا تھوڑا اس وجہ تو لینی آں کہ می زیادہ نہیں چاہینا، تھوڑا چاہینا۔ لیکن اگر تساں سٹور کرنا چاہنے ہو، تساں زیادہ وی بنا کے رکھ سکنے ہو۔ او میں تساں اگے جل کے دساں گی کہ تساں کس طرح اسی سٹور کرنا۔ اس تو بعد تساں اس نے وچ اک چمچ، چھوٹی اک چمچ نے قریب تساں لے لینا ہے شہد۔ شہد وی تے ہر گھرے چ ہونا ہی ہے، اور اے جلد کی ہائیڈریٹ رکھنا ہے، کیونکہ اتھا اساں پھٹکڑی نا استعمال کیتے ہے، ڈرائی ہو سکنی ہے سکن، تساں کی نقصان وی دے سکنی ہے۔ اس وجہ تو جتھا تساں پھٹکڑی نا استعمال کرو تاں نال ہائیڈریٹ یعنی کہ موئسچرائز جو کرنے آلی چیزاں ہونیاں، انہیں ضرور استعمال کریا کرو۔ تے شہد تاں تساں کی بڈھیاں تو جوان کرنا ہے، اور پھٹکڑی وچ وی اے پراپرٹیز ہونیاں، لیکن اگر تساں ٹھیک طریقے نال استعمال کرو تے۔ اس تو بعد اس نے وچ میں با چھوڑیا دہیں۔ آئے ہائے، دہیں جیڑا تساں منہ پر لانے ہو نا، ہتھاں پیراں پر، تے یقین کرو 10 منٹاں بعد تساں او سکون آونا نا، ٹھنڈا ٹھنڈا دہیں لا کے، کہ بس فیر اس تو بعد جیڑی تساں جلد گلو کرنی ہے نا، اس نا تے حساب ہی۔ اگر تساں ہور کوئی چیز نہ لانے، روزانہ تساں دہیں نا فیشل کر چھوڑو نا، تے تساں ہور کسے چیز نی ضرورت ہی نہیں پین لگی۔ تے اس تو بعد اس نے وچ میں با چھوڑنی آ تھوڑی جی گلیسرین، کیاں کہ پھٹکڑی تھوڑی زیادہ خشک ہونی ہے، کر چھوڑنی ہے جلد ہی، تے تساں گلیسرین باؤ۔ اگر تساں نی بہت زیادہ آئلی سکن ہے، فیر تساں انہاں چیزاں سکپ وی کر سکنے ہو۔ ساریاں چیزاں ہی اساں بہت اچھے طریقے نال مکس کر ایندا۔ اس تو بعد اساں کیا کرنا کہ انہاں چیزاں ہی مکس کرنے تو بعد، کریمی فارم دینے تھی بعد اساں اسی ہلے اپلائی نہیں کرنا، بلکہ اسی سائیڈ اپر پاسے پر رکھ چھوڑنا۔ فیر اساں اسے کٹوری نی اک ہور بھین لے لینی ہے، اس نے وچ اساں با چھوڑنا اک چمچ نے قریب بیسن، ٹھیک ہے، اک چمچ نے قریب بیسن، اور نالے تساں فیر اساں جیڑا استعمال کیتا سی پہلے دہیں، او دہیں لینا ہے۔ دہیں با کے اک چمچ، یعنی اتنا تساں حسب ضرورت بانا ہے کہ اک پیسٹ بن جائے، گاڑھی پیسٹ بننی چاہینی، پتلی نہیں بننی چاہینی۔ جس طرح ویڈیو وچ تکنے آں، اس طرح گاڑھی جی پیسٹ اس نی بنا لینی ہے۔ اور فیر اس نے وچ اک پنچ میں پھٹکڑی وی ایڈ کیتی سی، جو کہ شوٹ نہ کر سکی، شاید مس ہو گئی ہے، لیکن تساں اک پنچ تو زیادہ پھٹکڑی نہیں لینی۔ چیزاں اچھی طرح مکس کرنا اور نالے تساں اس وچ بعد چھوڑنا ہے کیسٹر آئل۔ کیسٹر آئل وی تساں کول ہونا ہی ہے، نہ وی ہووے تاں کسے وی دکان پر بہت آسانی نال تساں مل جاسی، 50-60 روپیاں نا، کوئی زیادہ نہیں۔ لیکن اے چیز جیہڑی تساں فائدہ دے گی نا، اے 5-4 ہزار نی کریماں اتنیاں فائدہ نہیں دینیاں۔ اس تو نالے تساں اسے بعد چھوڑنی ہے، اوہی جیہڑا پاؤڈر ملٹھی نا تساں بنایا سی نا، بس او تساں پا لینا۔ تساں مہنگیاں مہنگیاں کریماں فوراً بائے بائے آکھسو۔ صرف تساں ماڑے آخنے پر 10 ایک دن تساں اے کم کرو، اس تو بعد تساں اپنی جلد دی تک ہے نا، تساں حیران پریشان رہ جاسو۔ ہن تساں کیا کرنا ہے، اس نی اپلائی کس طرح کرنا ہے؟ دواں چیزاں نی کریم تے سوہنی سوہنی بن گئی ہے، لیکن اپلائی کرنا سب تو اہم چیز ہے۔ تساں کیا کرنا، اپنی جلد دی بہت اچھے طریقے نال خشک کرنا ہے دھونے تھی بعد، اور اس تو بعد تساں انہاں چیزاں نی اپلائی کرنا ہے۔ پہلے تساں او کریم لانی ہے جیہڑی بعد بنائی سی، یعنی پہلے تساں جیہڑا فیس پیک بنایا ہے، اسی اپلائی کرنا ہے، اور اے تھوڑا تھک ہونا ہے، تے اسی تساں 20 ایک منٹ اپنے ہتھاں پیراں پر، گاٹے پر، جتھے جتھے تساں لا کے رکھنا چاہنے ہو، تساں رکھو۔ 20 ایک منٹاں تھی بعد جب ڈرائی ہوسی نا، تھوڑا تھوڑا رہسی، یعنی کہ تھوڑا تھوڑا گلا وی ہوسی، تے فیر تساں تھوڑا جا اپنے ہتھاں نال ہلکا جا مساج کر کے اسی لاسو، اسی اتارسو۔ اتارنے تھی بعد تساں کیا کرنا ہے، فیر تساں دوئی کریم اس نے اوپر اپلائی کرنی ہے۔ ہتھ بے شک منہ تساں دھوو نا، لیکن نالے تساں دوئی کریم وی اپلائی کر چھوڑنی ہے۔ دوئی کریم اپلائی کرنے تھی بعد تساں کیا کرنا ہے، بہت ہلکے ہتھاں نال، یعنی کہ تساں ریشز نہ ہون، کیونکہ ساڑی جلد اپر جیہڑی پہلی میل کچیل سی، او 20 منٹ جیہڑی پہلی چیز اساں لائی ہے، اس تو بعد او بالکل نرم ہو گئی ہے۔ جیہڑا تساں بہت ہلکے ہتھاں نال مساج کرو گے نا، او ڈیڈ سکن جیہڑی ہوسی نا، او نکلنا شروع ہو جاسی۔ اس واسطے تساں احتیاط وی بہت ضروری ہے، تاکہ اگر سینسٹیو سکن ہے تساں نی، تاں کوئی تساں ریشز نہ ہونا شروع ہو جان۔ انہاں چیزاں نا تساں مسٹ خیال رکھیا کرو۔ اگر تساں جدوں خیال نہ رکھنے نا، تساں نقصان ہو جانا نا، فیر تساں آخنے ہو بھئی تساں غلط چیز دسی ہے۔ لیکن آخنے نا مطلب اے ہے کہ ویڈیو جیہڑا تساں پوری تکنے ہو نا، تے تساں فیر پتہ چلنا ہے بھئی اے کتھے کس طرح استعمال کرنی ہے۔ اے تکو بالکل آہستہ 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 تساں جیہڑا رب کرو گے، اس تو بعد تساں جیہڑا دھوو گے نا اپنا ہتھ یا اپنا منہ یا پیر، جتھے وی تساں لائی ہے، جتھے تساں چاہنے ہو کہ جھریاں ختم ہو جان، داغ دھبے ختم ہو جان، تے فیر تساں اتھا لاؤ۔ اس تو بعد دھونے تھی بعد تساں گلی گلی جلد اپر تھوڑا جہا کیسٹر آئل لے لینا ہے، ٹھیک ہے، زیادہ نہیں، تھوڑے ڈراپس لینے، گلی گلی جلد نی میں گل کرنی آں۔ فیر تساں اس اپر مساج کرنا ہے۔ راتی اے تساں کر کے سیں رہو گے نا، صبح تساں پہلے دن پتہ چلسی کہ جیسے جلد گلو کرنی ہے۔ تے فیر اے کم جیہڑا تساں لگاتار 10 ایک دن کرو گے نا، اس تو بعد